السلام علیکم، میں احمد پرویز یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو راجن پور بندہ۔ یار صاحب، ݙیکھدے پئے اساں راجن پور شہر، ݙیکھدے پئے خوبصورتی کیویں سج ڳئے راجن پور۔ اور ماشاءاللہ ساݙے ٻہوں سارے خوبصورتی راجن پور ترقیاں تے ماشاءاللہ بہترین وی آئی پی رمضان دا مہینہ وی کیویں سجیاں ڳن پارکاں، روڈیاں، روڈ ٻہوں سجی ڳئے۔ اے تہاکوں ݙکھیندے پیوں، ساݙے نئے ولاگ دے نال انتظار کرتے رہݨا۔ سامݨے مسجد ہے، ݙیکھو کتنا خوبصورت مسجد۔ اے تہاکوں ݙکھیندے پیوں پورا راجن پور شہر انشاءاللہ۔ ساݙے ولاگ دے نال انتظار کرتے رہݨا، بیل آئیکن دباتے رہݨا۔ ماشاءاللہ تہاکوں ݙکھیندے پیوں اساں راجن پور شہر دی خوبصورتی۔ اے ݙیکھو کتنا خوبصورتی، چندر، تارے، ستارے، اے ݙیکھو چندر وے، اڳوں تارن، خوبصورتی ݙیکھو راجن پور شہر دی۔ رمضان شریف دا مہینے تے راجن پور ایویں سج ڳئے خوبصورت۔ سی ایم وزیر مریم نواز صاحب دے شکر گزار ہوں اساں۔ تے ساݙے راجن پور کوں ایویں ترقیاں ݙے ݙتے اس تے خوشحالی ݙے ݙتی اس۔ ماشاءاللہ شکر گزار ہوں۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے سامݨے ݙیکھو، گھوڑے سجے کھڑن ماشاءاللہ۔ اے ݙیکھو، اساں ہݨ ویندے پیوں اساں فخر جہاں پارک۔ فخر جہاں پارک تک ݙکھیسوں دوستاں کوں۔ ساݙے ولاگ دے نال انتظار کرتے رہݨا۔ انشاءاللہ اڳلا ولاگ جلد تہاکوں ملسی رمضان شریف دی خوشی دا۔ تے انشاءاللہ عید آلی ݙیہاڑ ساݙے ضلع راجن پور دے وچ کشتی دنگل میلہ تھیا ویسی، پہلی ݙیہاڑ۔ اچھا، شاہد پرچار پہلوان آمدا پئے، او وی وݙا پہلوان ہے۔ ماشاءاللہ، اے ݙیکھو قلماں سجیاں کھڑن۔ تے اساں ہݨ ویندے پیوں پارک آلے پاسے۔ اے تہاکوں ݙکھیندے پیوں پارک، ماشاءاللہ۔ اے ݙیکھو لائٹاں ہی لائٹاں، آہا ہا، سبحان اللہ۔ ٻہوں سج ڳئے سی، نظام بہترین بݨ ڳئے ماحول۔ خوبصورتی راجن پور دی شہر دی ݙیکھو۔ تے اساں ایں ٹائم فخر جہاں پارک وچ ودوں تے تہاکوں پارک دا ݙکھیندے پیوں۔ تے اے اساں ہݨ پچھے تے ویندے پیوں پارک آلے پاسے۔ اساں ہݨ ویندے پیوں میٹرو بس آلے اݙے تے، جتھاں میٹرو بس آن کھڑدی ہے تے کھڑ ٻہندن۔ اے لائٹاں شائٹاں لڳسن، بہترین ماحول بݨسے۔ اڄݨ تہاکوں اڳلا ولاگ جلد بہترین ملسے تہاکوں راجن۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ہن سجے کھڑے۔ ماشاءاللہ، اے ݙیکھو چندر تارے، اے ݙیکھو ماشاءاللہ، ٻہوں سجے کھڑن۔ اساں ہݨ ویندے پیوں سرکاری ہسپتال آلے پاسے دوستو۔ تے بس ودی ہوسے تے بس ہی تہاکوں ݙکھیسوں۔ انشاءاللہ ہوندا سٹاپ ہی تہاکوں ݙکھیندے پیوں۔ کتنا خوبصورتی کے تک ہے راجن پور دی شہر دی۔ اے ݙیکھو۔ اے ہے سئیں میٹرو بس دے سٹاپ۔ اے میٹرو بس دا سٹاپ ہے، ہک او ہے میٹرو سٹاپ۔ اے ݙیکھو ماشاءاللہ بندہ تارے تلال سجا کھڑے۔ اڄ دا ساݙا ولاگ سٹارٹ تھیندا پئے اتھے تک۔ تے او سامݨے آندی پئی ہے میٹرو بس، اساں تہاکوں میٹرو بس ݙکھیندے پیوں۔ تے انشاءاللہ اساں ہݨ اڳلے چوک کنوں کراس کریسوں، اساں واپسی اچ آسوں۔ واپسی تہاکوں ݙکھیندے آسوں۔ اے وے چودھری دا پمپ۔ اساں ہݨ واپسی ویندے پیوں۔ واپسی اساں پارک نے ونڄ تے ختم کر ݙیسوں۔ اساں واپسی پارک نے ونڄ تے ختم کر ݙیسوں ولاگ۔ ساݙا ماشاءاللہ ولاگ۔ اے بس سٹاپ ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ خوبصورتی واسطے عوام شہر دی ٻاہر نکل آئی ہے گھمݨ واسطے۔ جیڑھا گھمݨ دا ماحول بݨیا پئے ساݙے راجن پور شہر دے وچ، کہیں شہر دے وچ کائنی بݨیا پیا۔ جیویں کراچی دے وچ مشہور ترین پارک ہن، انہیں کنوں وی زیادہ ماحول خوبصورتی ہے ساݙے راجن پور شہر دے وچ۔ تے اساں انشاءاللہ، اے ݙیکھو ماشاءاللہ پیارے بچے ویڈیو وغیرہ بݨیندے ودن، خوبصورتی واسطے آئے ودن ساݙے راجن پور شہر دے وچ۔ اے ݙیکھو ماشاءاللہ اساں ہݨ کتھائیں رکسوں تے اساں ولاگ بݨیسوں۔ اساں اے اتھائیں رکدے پیوں، اساں اتھائیں رکدے پیوں۔ اے ݙیکھو ساݙے راجن پور شہر رمضان شریف دا، اے ݙیکھو، اے ݙیکھو۔ تے ماشاءاللہ ساݙا ولاگ انشاءاللہ بہت جلدی آسی ولاگ۔ ساݙے ولاگ دے نال انتظار کردے رہنا، بیل آئیکن دباتے رہنا۔ اے اساں فخر جہاں پارک چوک دے اتے کھڑوں تھئے۔ اے ݙیکھو ماشاءاللہ فخر جہاں پارک چوک اتنا سجا کھڑے تے اساں تہاکوں ݙکھیندے پیوں۔ اے ݙیکھو ماشاءاللہ۔ اے او لائٹاں لڳیاں کھڑیاں۔ اساں ایں ٹائم فخر جہاں پارک چوک تے، فخر جہاں پارک چوک تے ویڈیو وغیرہ۔